खोल लिया। चंद अशार पेश कर रही हूँ, समाअत फरमाइएगा। अर्ज़ क्या है कि यूं तो मेरी ज़िंदगी में अब नया कुछ भी न था, यूं तो मेरी ज़िंदगी में अब नया कुछ भी न था, गम खुशी कुछ भी न थे, अच्छा बुरा कुछ भी न था। गम खुशी कुछ भी न थे, अच्छा बुरा कुछ भी न था। वो तो हम तन्हा हैं, थक जाते हैं यूं हर मोड़ पर। वो तो हम तन्हा हैं, थक जाते हैं यूं हर मोड़ पर। हम सफ़र होता कोई तो रास्ता कुछ भी न था, हम सफ़र होता कोई तो रास्ता कुछ भी न था। सोचते थे बाद उसके जी नहीं पाएंगे हम, सोचते थे बाद उसके जी नहीं पाएंगे हम। आज तक जिंदा हैं हम, जैसे हुआ कुछ भी न था। आज तक जिंदा हैं हम, जैसे हुआ कुछ भी न था। और तुमसे मिलकर आज जाने दिल को क्यों अच्छा लगा, तुमसे मिलकर आज जाने दिल को क्यों अच्छा लगा। वरना जज्बा था न कुछ एहसास था, कुछ भी न था। वरना जज्बा था न कुछ एहसास था, कुछ भी न था। और यूं तुम्हारे वास्ते हद से गुजर जाएगी माँ। चंद अशार और। यूं तुम्हारे वास्ते हद से गुजर जाएगी माँ। तुमको कुछ होने से पहले खुद ही मर जाएगी माँ, तुमको कुछ होने से पहले खुद ही मर जाएगी माँ। मेरे बेटे बेरुखी से बात यूं माँ से न कर, मेरे बेटे बेरुखी से बात यूं माँ से न कर। टूट जाएगी तो फिर गिरकर बिखर जाएगी माँ, टूट जाएगी तो फिर गिरकर बिखर जाएगी माँ। टूट जाएगी तो फिर गिरकर बिखर जाएगी माँ। खुद में बच्चे में बहू ने इस तरह उलझा लिया, खुद में बच्चे में बहू ने इस तरह उलझा लिया। अब तो बेटे की झलक को भी तरस जाएगी माँ, अब तो बेटे की झलक को भी तरस जाएगी माँ। और चंद अशार हाजिर हैं कि हम अपनी आँखों से, हम अपने आंसुओं से भीगती आँखों को धो लेंगे, हम अपने आंसुओं से भीगती आँखों को धो लेंगे। तुम्हारी बेरुखी पर रोएंगे पर लब न खोलेंगे, तुम्हारी बेरुखी पर रोएंगे पर लब न खोलेंगे। अभी नाराज़ हो तुम, बोलना अच्छा नहीं लगता, अभी नाराज़ हो तुम, बोलना अच्छा नहीं लगता। हमारी कब्र पर आओगे तो हम भी न बोलेंगे, हमारी कब्र पर आओगे तो हम भी न बोलेंगे। पुकारोगे हमें लेकिन पलटकर हम ना आएंगे, पुकारोगे हमें लेकिन पलटकर हम ना आएंगे। करोगे क्या किसी सूरत जो हम आंखें न खोलेंगे, करोगे क्या किसी सूरत जो हम आंखें न खोलेंगे। और अब अपने दरमियाँ शीशे की एक दीवार बाकी है, अब अपने दरमियाँ शीशे की एक दीवार बाकी है। मेरे दुख और तेरा नामौतबर किरदार बाकी है, मेरे दुख और तेरा नामौतबर किरदार बाकी है। इधर दीनार और दरहम और उधर तेरा फटा दामन, इधर दीनार और दरहम और उधर तेरा फटा दामन। मेरे यूसुफ तुझी से गर्मीए बाजार बाकी है, मेरे यूसुफ तुझी से गर्मीए बाजार बाकी है। और हमारे सर कलम होते हैं हम बैयत नहीं करते, हमारे सर कलम होते हैं हम बैयत नहीं करते। कि हम लोगों में अब भी जुर्रते इनकार बाकी है, कि हम लोगों में अब भी जुर्रते इनकार बाकी है। और ये एक गज़ल के चंद अशार कि चलो हर जिम्मेदारी हर फसाना ख़त्म होता है, चलो हर जिम्मेदारी हर फसाना ख़त्म होता है। हमारे ज़िंदा रहने का बहाना ख़त्म होता है, हमारे ज़िंदा रहने का बहाना ख़त्म होता है। और हमारे बाद भी चलती रहेगी ज़िंदगी यूं ही, हमारे बाद भी चलती रहेगी ज़िंदगी यूं ही। किसी के साथ आखिर कब ज़माना ख़त्म होता है, किसी के साथ आखिर कब ज़माना ख़त्म होता है। यहाँ 2-4 दिन में लोग सबको भूल जाते हैं, यहाँ 2-4 दिन में लोग सबको भूल जाते हैं। नया किरदार आता है पुराना ख़त्म होता है, नया किरदार आता है पुराना ख़त्म होता है। ये हिंदुस्तान की मिट्टी हमारी थी हमारी है, ये हिंदुस्तान की मिट्टी हमारी थी हमारी है।
کہیں اقبال کا قومی ترانہ ختم ہوتا ہے، کہیں اقبال کا قومی ترانہ ختم ہوتا ہے، کہیں اقبال کا قومی ترانہ ختم ہوتا ہے۔ اور ایک اور غزل کے چند اشعار سماعت فرمائیں کہ جو ہم پہ گزری ہے جانا تمہیں بتائیں کیا، جو ہم پہ گزری ہے جانا تمہیں بتائیں کیا، یہ دل تو ٹوٹ گیا ہم بھی ٹوٹ جائیں کیا، یہ دل تو ٹوٹ گیا ہم بھی ٹوٹ جائیں کیا، چراغ ہونے کی ملتی ہیں یہ سزائیں کیا، چراغ ہونے کی ملتی ہیں یہ سزائیں کیا، بجھا کے مانیں گی ہم کو بھی یہ ہوائیں کیا، بجھا کے مانیں گی ہم کو بھی یہ ہوائیں کیا، تمہارے بعد سفر میں کوئی مزہ نہ رہا، تمہارے بعد سفر میں کوئی مزہ نہ رہا، ہر ایک موڑ پہ سوچا کہ لوٹ جائیں کیا، ہر ایک موڑ پہ سوچا کہ لوٹ جائیں کیا، ہر ایک موڑ پہ سوچا کہ لوٹ جائیں کیا، ہمارے چہرے کے داغوں پہ طنز کرتے ہو، ہمارے چہرے کے داغوں پہ طنز کرتے ہو، ہمارے پاس بھی ہے آئینہ دکھائیں کیا، ہمارے پاس بھی ہے آئینہ دکھائیں کیا، ہمارے پاس بھی ہے آئینہ دکھائیں کیا، نہ ٹیس ہے نہ کسک ہے نہ آہ ہے دل میں، نہ ٹیس ہے نہ کسک ہے نہ آہ ہے دل میں، چلی گئی ہیں حویلی سے خادمائیں کیا، چلی گئی ہیں حویلی سے خادمائیں کیا، ہمیں لباس بھی سادہ پسند ہے نکھت، ہمیں لباس بھی سادہ پسند ہے نکھت، جو دل ہی بجھ گیا باہر سے جگمگائیں کیا، جو دل ہی بجھ گیا باہر سے جگمگائیں کیا، اور ایک مطلب اور کہ پتھروں کا خوف کیا جب کہہ دیا تو کہہ دیا، پتھروں کا خوف کیا جب کہہ دیا تو کہہ دیا، خود کو ہم نے آئینہ جب کہہ دیا تو کہہ دیا، خود کو ہم نے آئینہ جب کہہ دیا تو کہہ دیا، روز ہم خیمہ بدلنے میں یقین رکھتے نہیں، روز ہم خیمہ بدلنے میں یقین رکھتے نہیں، تم کو اپنا رہنما جب کہہ دیا تو کہہ دیا، تم کو اپنا رہنما جب کہہ دیا تو کہہ دیا، اور ہم تمہاری ناؤ کو ساحل تلک پہنچائیں گے، ہم تمہاری ناؤ کو ساحل تلک پہنچائیں گے، ہے ہمارا فیصلہ جب کہہ دیا تو کہہ دیا، ہے ہمارا فیصلہ جب کہہ دیا تو کہہ دیا، کر کے بسم اللہ چل منزل تیری ٹھوکر میں ہے، کر کے بسم اللہ چل منزل تیری ٹھوکر میں ہے، آ رہی ہے یہ صدا جب کہہ دیا تو کہہ دیا، آ رہی ہے یہ صدا جب کہہ دیا تو کہہ دیا، اور جب حرم پر ہو نظر دامن ہو پھیلا آنکھ نم، جب حرم پر ہو نظر دامن ہو پھیلا آنکھ نم، ہوگی پوری ہر دعا جب کہہ دیا تو کہہ دیا، ہوگی پوری ہر دعا جب کہہ دیا تو کہہ دیا، ہم کسی انسان سے کوئی طلب رکھتے نہیں، ہم کسی انسان سے کوئی طلب رکھتے نہیں، ہے ہمارا اے خدا جب کہہ دیا تو کہہ دیا، ہے ہمارا اے خدا جب کہہ دیا تو کہہ دیا۔ اور چند اشعار کے بعد میں ترنم سے غزل حاضر کروں گی، سماعت فرمائیں۔ عرض کیا ہے، زمیں کسی کی نہیں آسماں کسی کا نہیں، زمیں کسی کی نہیں آسماں کسی کا نہیں، سفر میں سب ہیں یہاں یہ جہاں کسی کا نہیں، سفر میں سب ہیں یہاں یہ جہاں کسی کا نہیں، بدن سرائے میں ٹھہرے ہوئے مسافر سب، بدن سرائے میں ٹھہرے ہوئے مسافر سب، یہ گھر کسی کا نہیں یہ مکان کسی کا نہیں، یہ گھر کسی کا نہیں یہ مکان کسی کا نہیں، یہ گھر کسی کا نہیں یہ مکان کسی کا نہیں، یہ رشتے ناتے بھی کتنا فریب دیتے ہیں، یہ رشتے ناتے بھی کتنا فریب دیتے ہیں، یہ بات سچ ہے کہ کوئی یہاں کسی کا نہیں، یہ بات سچ ہے کہ کوئی یہاں کسی کا نہیں، سمجھ رہے ہو کہ شہرت ہمیشہ رہتی ہے، سمجھ رہے ہو کہ شہرت ہمیشہ رہتی ہے، مگر زمانہ میرے مہرباں کسی کا نہیں، مگر زمانہ میرے مہرباں کسی کا نہیں۔ اور اب میں ترنم سے غزل حاضر کر رہی ہوں، غزل کا مطلب پیش کر رہی ہوں، تمام فرمائیے گا۔ غم کی گرد
ہٹا کر پھر غم کی گرد ہٹا کر پھر چہرے کو سجانا پڑتا ہے غم کی گرد ہٹا کر پھر چہرے کو سجانا پڑتا ہے ہم زندہ ہی لوگوں کو یہ ہم زندہ ہی لوگوں کو یہ یاد دلانا پڑتا ہے غم کی گرد ہٹا کر پھر جب اجداد کی لاپرواہی بوڑھی حویلی بکوا دی جب اجداد کی لاپرواہی بوڑھی حویلی بکوا دی آنے والی نسلوں کو پھر آنے والی نسلوں کو پھر قرض چکانا پڑتا ہے ہم زندہ ہیں لوگوں کو یہ ہم زندہ ہیں لوگوں کو یہ یاد دلانا پڑتا ہے روز وہ آتا ہے لیکن جس راہ پہ چل کر آتا ہے روز وہ آتا ہے لیکن جس راہ پہ چل کر آتا ہے اس راستے پہ مجھ سے پہلے اس راستے پہ مجھ سے پہلے اس راستے پہ مجھ سے پہلے سارا زمانہ پڑتا ہے ہم زندہ ہیں لوگوں کو یہ یاد دلانا پڑتا ہے اس دنیا سے دل نہ لگانا اس دنیا کے میلے میں اس دنیا سے دل نہ لگانا اس دنیا کے میلے میں جیون بھر کی پونجی ایک دن جیون بھر کی پونجی ایک دن چھوڑ کے جانا پڑتا ہے ہم زندہ ہیں لوگوں کو یہ یاد دلانا پڑتا ہے ہم زندہ ہیں جو شبزاد پرندے شاخوں کی پرواہ نہیں کرتے جو شبزاد پرندے شاخوں کی پرواہ نہیں کرتے ان کو بھی پرواز سے ایک دن لوٹ کے آنا پڑتا ہے ہم زندہ ہیں لوگوں کو یہ یاد دلانا پڑتا ہے ہم زندہ ہیں
बोली बोलने लगती है। खुददारी भी समझौते की बोली बोलने लगती है। मजबूरी में दुश्मन से भी, मजबूरी में दुश्मन से भी हाथ मिलाना पड़ता है। हम जिंदा हैं, लोगों को ये याद दिला